السلام علیکم، سرائیکی ٹی وی نال میں ہاں سعدیہ کمال۔ پاکستان اچ خواتین نصف آبادی دا حصہ ہن، پر وت وی آکھیا ویندے کہ خواتین کوں او حقوق حاصل کینی جیڑھے انہاں کوں ہووݨے چاہیدن۔ جے اساں اڳوں تے تھوڑی جی ڳالھ ٹوروں اور سرائیکی وسوں دی ڳالھ کروں، تاں اوندے حوالے نال خاص طور تے آکھیا ویندے کہ پسماندگی اور محرومیت ہے، اور او ساکوں تریمتیں اچ کجھ زیادہ ہی نظر آندی ہے۔ حالانکہ ݙٹھا ونڄے تاں قابلیتاں، صلاحیتاں تریمتیں اچ وی اتنیاں ہی ہوندن جیڑھے ہک مرد کوں ݙتیاں ویندن، لیکن اوندے باوجود ساکوں ٻہوں ساریاں خواتین ایجھیاں نظر آندن جیڑھیاں ٻہوں اچھے طریقے نال کم کریندے ہوئے ساکوں ادبی وی، سماجی اور سیاسی طور تے مضبوط وی نظر آندیاں ہن اور کم کریندیاں وی نظر آندیاں ہن۔ اڄ اساں تہاکوں ایجھی ہک تریمت نال ملویندے پئے ہیں جیڑھی سرائیکی عوامی تریمت تحریک دی صدر ہے۔ جی بالکل، تساں سوچیندے پئے ہوسو کہ او کون ہے؟ او ہے کرن لاشاری صاحبہ۔ کرن لاشاری صاحبہ ہن کون اور صدر دے اتنے اہم عہدے تے کیویں آئے، انہاں نال اڄ ڳالھ کریندے ہیں۔ السلام علیکم کرن لاشاری صاحبہ۔ وعلیکم السلام۔ ادی ٻہوں شکریہ کہ تساں سرائیکی ٹی وی کوں اپݨا ویلا ݙتے وے۔ اے ݙساؤ کہ لوگ اے ڄاݨݨ چاہندن اور خاص طور تے ساݙی سرائیکی وسوں دے کہ کرن لاشاری دا سرائیکی عوامی تریمت تحریک دے صدر بݨݨ دا پندھ کیا ہے، تہاݙا علاقہ کیڑھا ہے اور کیویں اے اہم ذمہ واریاں نبھیندے پئے ہو؟ جی، میں تہاݙا بہت شکریہ جو تساں سرائیکی عوامی تریمت تحریک کوں موقع ݙتا جو او آ کے تہاݙے نال ڳالھ مہاڑ کرن، تے میں تہاݙی مشکور ہاں۔ اور میݙا تعلق وسیب دے اوچ شریف دے ہک شہر ہے، اوچ شریف دے شہر نال ہک چھوٹی جی وستی ہے چک تیار، او وستی نال میݙا تعلق ہے۔ اور جیویں عابدہ بتول صاحبہ جو ہے نا ساݙی اڳواݨ ہن، تہاݙا انہاں دے نال وی ڳالھ مہاڑ تھئی ہے۔ تو انہیں ٻیڑا چاتا جو سرائیکی تریمت واسطے، سرائیکی صوبہ واسطے، سرائیکی ٻالیں دی تعلیم واسطے ہک تنظیم بݨائی اور او تنظیم دی میکوں صدر بݨا ݙتا۔ بس اے سفر ہے سرائیکی عوامی تریمت تحریک دی صدر دا۔ چلو، اے تاں ٻہوں سوہݨی ڳالھ ہے، ساݙی ولوں تہاکوں مبارکباد وی تھی ڳئی اور تساں پروگرام وی کیتے ہن اور ݙو پروگرام ہݨ تک ماں ٻولی دے ݙینہہ دا پروگرام کر چکے ہو اور تساں میر حسان الحیدری کوں وی اتھاں دعوت ݙے سکے ہو، انہاں نال وی ہک تہاݙا پروگرام تھئے اور ٻہوں اچھے اور سوہݨے طریقے نال تہاݙا پروگرام تھئے۔ تے اچھا، اے ݙساؤ کہ 40 سال توں ݙیہدے پئے ہیں کہ سرائیکی تنظیماں کم کریندیاں نظر آندیاں ہن، کیا لڳدے تہاکوں کہ کم کوئی تھیندا وی پئے، اڳوں ودھدا وی پئے اور کیا کریسی تہاݙی تنظیم ایں حوالے نال کجھ ایں طرح دا کہ تھوڑی جی ٻیاں کولوں نشابر نظرے؟ نہ، اچھا، بالکل کم تھیا ہے۔ جو تنظیماں جس طرح جدوجہد کریندی رہ ڳئین، 40 سال کنوں یا 50 سال کنوں یا 30 سال کنوں، ایں کنوں اے فائدہ تے تھئے جو اساں آکھوں جو اساں، میں سرائیکی ہاں۔ پہلے جو لوگ کائنا آکھیندے ہن، کائنا ݙسیندے ہن جو میں سرائیکی ہاں۔ جو اساݙے بھرا شہر دے وچ کم کریندے ہن یا شہر دے وچ اپݨی فیملی نال شفٹ تھی ویندے ہن، او ݙسݨ وچ شرم محسوس کریندے ہن، جو او کائنا ݙسیندے ہن۔ اگر اپݨے جو افسران ہن یا آفس دے کولیگز ہن، انہاں دے کٹھے ٻہندے ہن یا گھروں کال آ ویندی ہے، سرائیکی وچ ڳالھ کائنا کریندے، او بالکل نہ آکھیندے ہن جو اساں سرائیکی۔ لیکن او تبدیلی آئی ہے، ہݨ لوگ ݙسیندے ہن، جو فخر نال ݙسیندے ہن جو میں سرائیکی ہاں۔ ساݙے صحافی بھراویں کوں تساں ݙیکھ گھنو، اساݙے اسمبلی دے وچ تساں ݙیکھ گھنو، کالج دے وچ، یونیورسٹی دے وچ، ٻالیں کوں اسکول دے وچ ݙیکھ گھنو، جو جݙاں وی کلچر ڈے سیلیبریٹ تھیندے تو ٻال آکھدے ہن جو اساں سرائیکی جو ہے او لباس پاؤسوں اور اساں سرائیکی کلچر دا ہک او ݙیسوں، ترجمانی کریسوں۔ تو اے جدوجہد ہے، حالی وی کم کرݨ دی ضرورت ہے، اے کائنی جو ضرورت کائنی، لیکن انہاں دی جدوجہد جو 30، 35 یا 40 سال دی یا 50 سال دی جو جدوجہد ہے، اے تے فائدہ تھئے جو لوگ آکھ سڳدن فخر نال، جی ہاں، میں سرائیکی ہاں۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ اچھا، اے ݙساؤ، اے ممبر سازی دی کیا صورتحال ہے ایں وقت؟ کیا تساں ممبر سازی کریندے ہو اور کیویں ایں ممبر سازی کوں تساں اڳوں تے ودھیسو؟ ہاں، ممبر سازی ہک تو کرونا دی وبا دی وجہ کنوں تھوڑا جیہا ساݙا مسئلہ تھئے جو کم رک ڳئے، لیکن لوگ ایویں وی آکھدن جو اساں کراچی دے وچ ٻہہ کے صرف سرائیکی سرائیکی کریندے پیوں، اے بالکل وی کائنی۔ کراچی دے وچ وی ٻہوں کم ہن، کراچی دے وچ وی کتنا جھڳیاں ہن جو جھڳیاں دے وچ سرائیکی رہندے پئن۔ کراچی دے وچ ٻہوں وݙی اکثریت ہے سرائیکیں دی، لیکن اساں وسیب دے وچ وی کم کریندے پیوں، اتھاں وی ممبر سازی کریندے پیوں۔ ٻہوں وݙا ٹارگٹ کائنی، لیکن ملتان، بہاولپور، احمد پور شرقیہ، اوچ شریف، ٹنڈہ محمد پناہ، رحیم یار خان دے وچ سرائیکی عوامی تریمت تحریک دی تریمت خاتون موجود ہن۔ اے کائنی، لیکن ظاہر ہے تھوڑا جیہا اساں او تھی ڳیا ہے معاملہ، کرونا دی وبا دی وجہ کنوں تھوڑا جیہا گیپ آ ڳئے۔ اچھا، کرونا دی وجہ کوں تساں ٹھیک آہدے پئے وے کہ کرونا دی وجہ توں تھوڑا جیہا ہک نظر آندا پئے، لیکن اوندے باوجود میکوں تاں نہیں لڳدا، کیونکہ کرونا دی ایں صورتحال وچ انٹرنیٹ دا استعمال زیادہ تھی ڳئے اور سوشل میڈیا دا، اور تساں ساری سرائیکی عوامی تریمت تحریک دیاں جتنی تریمتیں ہن، ماشاءاللہ اتنیاں ایکٹیو نظر آندن۔ کوئی خوشی ہے تاں اوکوں وی، سکھ کوں وی آپس وچ ونڈیندیاں پئن، کتھائیں کوئی ݙکھ ہے، ݙکھ دی سانجھ وی تھیندی پئی ہے، کوئی مکاݨ ہے تاں او وی ݙتی ونڄیندی پئی ہے۔ ادب دے حوالے نال ڳالھ تھیوے، اور تساں اتنا سوہݨا ماشاءاللہ لکھدے ہو، کیویں ریسرچ کریندے ہو؟ کیا تہاݙے کنے سرائیکی کتاباں اور چیزاں ہن، اور لفظاں دی چوݨ کتنی تساں شاندار کریندے ہو؟ بالکل صحیح ڳالھ ہے، لیکن اساں محرومیاں ݙٹھی ہن۔ اے کائنی جو اساں، میں اتھاؤں دی، اساݙا گھر ہے اپݨا، اور اساں محرومیاں ݙٹھی ہن۔ اور اے کائنی جو حالانکہ سرائیکی وسیب دی جو مٹی ہے، او سونا اڳلدی ہے۔ اتھاں تساں ݙیکھو جو کپاہ دی کتنا وݙی پیداوار تھیندی ہے، اتھاں گنا تو ہے ہی، اتھاں اتھاں دی پیداوار ہے، ٹھیک ہے، اور کݨک دی پیداوار تساں ݙیکھ گھنو، لیکن ان دے باوجود سرائیکی وسیب دا جو ایک علاقہ ہے، وہ ہر سہولیات کنوں محروم ہے۔ اتھاں صحت دی کوئی، ہیلتھ دی کوئی سہولت کائنی، اتھاں تعلیم دی کوئی سہولت کائنی، ٹھیک ہے نا۔ اساݙے ٻال اتھاں نوکریاں کائنی ملدی، اساں کوں سرائیکی جو سرکاری نوکری ہے، او میسر کائنی۔ اساں کنے صاف پاݨی کائنی اساݙے وسیب دے وچ، ایں وجہ کنوں اساں کوں ہیپاٹائٹس اے، ہیپاٹائٹس سی بیماری تھیندی ہے، ولا بعد وچ ونڄ کے جگر دی بیماری، جگر the cancer تھی ویندی ہے۔ تے میں اے سمجھدی ہاں جو اتھاں دے ایم این اے، ایم پی اے ہے، او کیا کریندے پئن؟ او کیوں نہیں، او جیڑھا الیکشن دا تھیندے، او الیکشن دے دور دے وچ ہر وستی وستی، ہر گلی گلی دے وچ آ ویندن، لیکن بعد وچ کوئی پتہ کائنی ہوندا۔ اے انہاں دا کم ہے جو ونڄن، او جو ڈسپنسریاں ہن، اگر ہن کہیں علاقے دے وچ، کہیں بستی دے وچ ڈسپنسری موجود ہن، لیکن او اتھاں ڈاکٹر کائنی۔ اگر پرائمری تک کہیں وستی دے وچ اسکول ہے تو اتھاں ٹیچر کائنی۔ تو بس اتھوں دی محرومیاں اساں آپ ݙٹھی ہن اور تھوڑا جیہا سرچ وی کر گھندوں اور او شیئر کر گھندوں۔ نہیں، اے تاں ٻہوں اچھا کریندے ہو۔ باقی چیز تہاݙا، تساں بالکل صحیح فرمیندے پئے ہو کہ ظاہر ہے جیڑھی چیز تساں خود ݙٹھی ہووے اور بھگتی ہووے، تاں اوندے اچ زیادہ تر اے وی کائنی ہوندا کہ تہاکوں ڳولݨ دی ضرورت پووے، بلکہ اے وی مسئلہ ہے جو اساݙے وسیب دے وچ دھیریں کوں تعلیم دا کوئی اتھاں دور دور تک کائنی سوچیندے جو دھیریں کوں تعلیم ݙے۔ اے وݙا مسئلہ ہے جو اتھاں دھیریں دی تعلیم دا دور دور دے وچ کوئی اتنا سوچ کائنی۔ اور اے وی ہک ٻہوں وݙی سچائی ہے جو سرائیکی کاز دی جڑت سانگے اساں اتھاں تریمتیں اجازت کائنی ملدی۔ اے میں وستی دا کائنی، صرف وستی دا شکوہ کائنی کریندی پئی کہ وستی دے وچ کائنی ملدی۔ اے شہر دے لوگ وی عورت کوں یا تریمت کوں جیویں اجازت کائنی ݙیندے۔ اے شکوہ میرا شہر دے لوگاں نال وی ہے جو پڑھے لکھے ہن، باشعور وی ہن، لیکن عورت دی، تریمت دی حوصلہ افزائی کائنی کریندے جو او سرائیکی کاز نال انہاں دے گھر دی کوئی تریمت جڑ ونڄے۔ اچھا ادی، سوشل میڈیا تے ݙیہدے سے کہ لوگ ٻہوں اچھا رسپانس ݙیندے پئے ہوندن، اور ماشاءاللہ تساں اتنے تھوڑے جے وقت اچ ایں تنظیم کوں جیویں کھڑا کیتے اور اوندے اچ ٻہوں اچھا ہک مثبت انیشیٹو ہے جیڑھا تہاݙا نظر آندا پئے، تے انشاءاللہ اے جیڑھا ہے نا اڳوں تے ودھسی وی سہی۔ تے کوئی تہاݙا ایں طرح دا پروگرام وی ہے اڳوں دا، جیویں تساں ڳالھ ݙسے وے کہ جیڑھے حکمران ہن، او وی سرائیکی وسوں تے توجہ نہیں ݙیندے، حالانکہ وݙے وݙے ناں نظر آندن، جنہاں نے حکمرانی کیتی ہے، بھاویں صدر دے عہدے کولوں گھن تے کوئی ایجھا وݙا عہدہ کائنی، اساں بھاویں پارلیمنٹ دے کہیں وی عہدے دی، سپیکر دی ڳالھ کروں، وزیر اعظم دی ڳالھ کروں، وزیر اعلیٰ، گورنر، یا مختلف منسٹریاں دے جیڑھے وزیر ہن، او سارے سارے سرائیکی دی طرح تے رہ ڳئن۔ تے سرائیکی عوامی تریمت تحریک کیا پروگرام بݨائی کھڑی، اڳوں واسطے کیا سوچی کھڑی ہے، کیا تہاݙے کنے حکمت عملی ہے کہ اڳوں تے تساں ایندے تے کم کریسو اور توجہ ایں طرح دی ݙیویسو، نال نال ساݙے تریمتیں کوں شعور ݙیوݨ دے نال نال انہاں دے حقوق دے تساں اے کم وی ہک ٻہوں وݙی ذمہ واری وی نبھیسو؟ سرائیکی عوامی تریمت تحریک ٹوٹل سیاسی تنظیم ہے اور انشاءاللہ اڳوں ونڄ کے ہر سیاسی پلیٹ فارم تے ویسے اور اتھاں جدوجہد کریسے، سرائیکی صوبے دے حوالے نال جدوجہد کریسے۔ اور اساں عمران خان نیازی صاحب کوں وی اکھیسوں، ساݙے وزیر اعظم عمران خان نیازی صاحب کوں وی اپݨا اکھیسوں جو اپݨا وعدہ یاد کرن اور اساں کوں سرائیکی صوبہ ݙیون۔ ٹھیک ہے نا؟ اور میں اے وی اپیل کریساں بزدار صاحب کنوں جو وزیر اعلیٰ پنجاب ہن، اے وی اساݙا فخر ہے جو سرائیکی ہن، اور لیکن سرائیکی واسطے، سرائیکی صوبے واسطے ہک بجٹ انج رکھن اور اساݙے تعلیم واسطے، سرائیکی تعلیم، سرائیکی خطے دے جو سرائیکی وسیب تعلیم واسطے، سرائیکی ٻالیں دی نوکریاں واسطے وی کم کرن۔ اور بالکل اساں ہر پلیٹ فارم تے ویسوں اور تے واقعی ٻہوں اچھی ڳالھ ہے کہ تساں وزیر اعظم اور نال ساݙی سرائیکی وسوں دے عثمان بزدار ہک نشابر ناں ہے اور ایں وقت اقتدار اچ ہن۔ ایویں اقتدار اچ ڈھیر سارے آندے وی رہ ڳئے لوگ اور ٻئے وی موجود ہن۔ ساݙے وزیر خارجہ شاہ محمود قریشی وی ساݙے ملتان دے اتھاؤں دے ہن اور انہاں دے ابا سئیں وی جیڑھے سرائیکی دا ناں رکھا ڳیا ایندے شامل ہن، ڈاکٹر غضنفر مہدی جیڑھے ہن او ݙسیندے پئے ہن۔ تاں ڳالھ اے ہے کہ اونکوں پریکٹیکلی کیویں کیتا ونڄے۔ اے تہاݙی ڳالھ ٻہوں اچھی ہے، تساں حکمراناں کوں مخاطب کر تے اے اپݨا سنیہا ݙتے وے۔ کوئی سنیہا ساݙے انہاں پاکستانیاں سانگے یا ساݙے اے جیڑھی سرائیکی وسوں ہے اوندے اچ تریمتیں، دھیریں، مئی، بھیݨیں، انہاں واسطے کیا تہاݙا سنیہا ہوسی؟ تریمتیں کوں مطلب اے نظریہ ہوسی جو اڳوں آون، انہاں کوں پہلے تو گھروں اجازت ملے نا، گھروں اجازت کائنی ملدی۔ سارا مسئلہ تو اے ہے جو اونکوں، میں آکھدی پئی ہاں نا، اے مسئلہ صرف وستی دے وچ کائنی یا بالکل دیہات دے وچ کائنی، اڄ شہر دے وچ وی اے مسئلہ ہے کہ مطلب گھروں اجازت کائنی ملدی۔ بالکل صحیح آکھے وے تساں کہ ایندے اچ نہ صرف ساکوں اے ہے کہ گھر توں ہی ایک قدم چاوݨا پوسی اور گھر اچوں ہی جیلے تہاݙا کوئی ٻانہہ ٻیلی بݨسی تاں تساں اڳوں تے آ سکسو۔ ادی کرن لشاری، تہاݙا ٻہوں شکریہ، ٻہوں مہربانی، تساں سرائیکی ٹی وی کوں اپݨا قیمتی وقت ݙتے وے۔ وت وی تہاݙے نال ملاقات ساݙی تھیندی رہسی اور اساں وت وی ایویں پروگرام ریکارڈ کریندے رہسوں اور تہاݙی جیڑھی وی ڳالھ ہوسی اور اساں چاہسوں کہ سرائیکی ٹی وی دے توسط نال لوگاں تک پہنچا سکوں۔ ٻہوں شکریہ تہاݙا، ٻہوں مہربانی۔ Thank you, تہاݙا ٻہوں شکریہ۔ اور آخر دے وچ میں بس یہی پیغام ݙیساں جو اپݨے ٻالیں کوں بلا تفریق جو ہے او تعلیم ݙیون اور اپݨے گھر دی خواتین دی سرائیکی کاز نال جڑت سانگے حوصلہ افزائی۔ ٻہوں مہربانی۔